مردم آ ٹپی بوتگاں، انگا کہ ٹپیاں آہاں زوت جان دراہ و سلامت بکن۔ اے حوالہ مئے دو مہمان گوں مر ساڑی انت۔ اولی مہمان انت بی بی طاہرہ بلوچ۔ بی بی طاہرہ، وش اتکے مراگش ءَ۔ وش بات۔ طاہرہ پجار محتاج اے بنیاد ءَ نہ انت کہ آ پیسریگیں جج بوتا و ریڈیو پاکستان ءِ سماجی کارانی حوالہ ءَ و پدا مختلفیں بلوچستان ءِ علاقہ ہم ایز اے جج وتی ذمہ واری پورا کتگاں، خاران بہ بی، مستونگ بہ بی، نصیر آباد، سبی، تو یک انچیں زمانگے ءَ خاص کر بلوچ فیمیل ءِ واستہ دیما آہگ یک مثالے تو گوشت کنے کہ اے زمانگ ءَ جنکانی دیما آہگ سک گران بوتگ۔ پروگرام کنگ، اسٹوڈنٹ تنظیم ءَ ہوار بوگ، وتی سفر ءَ دیما برگ، تو یک مثالے پہ بلوچ فیمیل ءِ والا۔ شرپداراں، دگہ یک شاعرے گوں ما ساڑی انت، آئی تعلق چہ پنجگور ءَ انت، ظہور زیبی۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ منتوار شمئے، سلامت بات۔ ظہور زیبی ہاں پجار محتاج نہ انت، اے جوانیں خوبصورتیں شاعرے۔ ما شرپداراں انچو کہ 8 اگست ءِ حوالہ کہ دلپدردیں ویلے بوتگ، تو آئی بابت ءَ، طاہرہ من ترا جست کناں، تو وت تئی گیشتریں وکیل تئی گوں تو کلیگ بوتگاں، گوں تو ہوار بوتگاں، اے تو واقعہ بابت چیزے گوشے؟ جی، اے 8 اگست 2016۔ ہاں۔ صبح 8:30 ءِ ٹائم اتاں کہ ایشاں یک وکیل ءَ را شہید کرتا، وتی لوگ ءَ شہ عدالت ءِ نیمگ ءَ پیداک ات۔ آئی اطلاع کہ ادا رست، تو اے انچو ٹائم اتاں کہ کورٹ فل ات، ہمے وکیلاں گوں اور سینئر جونیئر ہرچ وڑیں وکیل موجود اتاں۔ ایشاں کہ اطلاع ملت کہ آ ٹپی بوتگ اور شہ آرتگ ادا کیژولٹی ءَ، اے درا ہما نیمگا شتا۔ ہمودا کہ سر بوتگاں، بس ہمودا بم تراک بوتا اور آ یک قیامت جوڈیشری واسطہ، وکلا برادری واسطہ، پرچے اے جوڈیشری انتہائی پاورفل یک پارٹ ہے۔ بوتگ ات کہ ایشانی کیس شتگ ات، فیس داتگاں، وکیل نیست ات۔ مطلب ایشی کہ منی خیال یک جنریشن شو اور ایجوکیٹڈ، ایجوکیٹڈ یعنی لا پڑھگ، ایشا پریکٹیکلی آرگ، بلاہیں ٹائم لوٹی۔ اے انچو نہیں کہ ما چلو 4-5 سال کورس کرتگ ہوں، ما وکیل ہوں۔ تو شاعری پیش کنے تاکہ آن خراج عقیدت بہ بی۔ چوناہا مئے اے کہ وکیل شہدا بوتگاں، ہمک زبان ءَ بوتگاں، ما بہتر ہمے سرپد بوتاں کہ اردو ءَ ما اے یک نظمے آئی ءَ را بگوشاں، تنکہ درینانی جی، او سرپد بہ باں۔ سرپد بہ باں۔ تو آ اے رنگا انت کہ یعنی شہدا وکیل گوشگا ہاں کہ مجھے نفرت سے نفرت ہے۔ مجھے نفرت سے نفرت ہے، محبت میری عادت ہے، میں انسانوں کا خادم ہوں۔ رفاقت سے ہی رغبت ہے۔ مجھے نفرت سے نفرت ہے، محبت میری عادت ہے، میں انسانوں کا خادم ہوں، رفاقت سے ہی رغبت ہے، وکالت کو عبادت کا ہی درجہ دے کے بیٹھا ہوں۔ کوئی شک نہیں۔ وکالت کو عبادت کا ہی درجہ دے کے بیٹھا ہوں۔ کتابوں کی یہ دنیا میں فقط میں زیست روشن کی جمع پونجی سمیٹا ہوں۔ کتابوں کی یہ دنیا میں فقط میں زیست روشن کی جمع پونجی سمیٹا ہوں، مگر تب بھی ستاروں کی یہ جھرمٹ میں شب تاریک کو میں بھی حقیقت ہی سمجھتا ہوں۔ مگر تب بھی ستاروں کی یہ جھرمٹ میں شب تاریک کو میں بھی حقیقت ہی سمجھتا ہوں، مگر امید سب کچھ ہے۔ بے شک۔ مگر امید سب کچھ ہے، سدھرنے دو، سنورنے دو، نکھرنے دو، مجھے اور کام کرنے دو۔ مگر امید سب کچھ ہے، سدھرنے دو، سنورنے دو، نکھرنے دو، مجھے اور کام کرنے دو۔ یہ آئینہ باطن کو سروپا صاف رکھنا ہے، عدالت کی ترازو میں ہمیں انصاف رکھنا ہے۔ واہ، سبحان اللہ۔ عدالت کی ترازو میں ہمیں انصاف رکھنا ہے۔ باز وش، باز وش نظم لچے پیش کو ظہور زیبی ءَ۔ شرپداراں، ہمے وڑا ہمے مجلس رنگ و بولان ایں کہ ما دو اہمیں شخصیتاں، طاہرہ کہ آئی ءِ کردار بلوچ فیمیل ءِ حوالہ ءَ یا بلوچستان ءِ جنکی حوالہ ءَ یک مزنیں کردارے، اے بنیاد ءَ کہ یک انچیں وقتے ءَ دیما آہگ یا سماجی کاراں ہوار بوگ یا بحیثیت جج بوگ، پدا کمپیئرنگ کنگ، اے تو بے مثال آں، آنی مثال نہ رسی کہ اے زمانگ ءَ جنک ءِ دیما آہگ ءُ کار کنگ سک مشکل بوتا۔ تو مروچی آئی ءِ خدمتانی